Кунанд. Агар ту зарраи инсоф дошта бошӣ, ҳамон шахсе ки аз Россия меояд, ҳоли ҳамро пурс, бечорара, ҳамаш касалӣ ҳастанд, ҳамаш ҳолати бад доранд. Бо аз кадом ҳамун бераҳми рафиқаш пул гирифтааст ба процент, ҳела ҳамун бигем проценти ҳамонро канда метавонад, халос, вай пул надорад бечора. Вай Россия аз хушию хурсандии тамошо нарафтааст, вай барои нами тангии зиндагиш рафтааст, вай барои шиками мо шуморо сер кардан нарафтааст, вай фарзандакҳои зиёд дорад. Чаро Худо вая мебахшад, пайғамбар мебахшад, шумо бераҳмо намебахшед? Ширкати Шифофармо доруҳоеро пешниҳод мекунад, ки барои бемориҳои дарунӣ ва берунии инсон даво бахшанд, аз қабили фишорбаландӣ, гайморит, бемориҳои меъда, рӯда, гурда, ҷигар, узвҳои ҳозима, дарди гулӯ, роҳи нафас ва ғайра. Инчунин агар шумо бемориҳои пӯст доред, ба монанди псориаз, сафедшавии пӯст, доғҳои сиёҳ, пас доруҳои Шифофармо ба шумо кӯмак мерасонанд. Ғайр аз ин, агар шумо мушкилиҳои урологию гинекологӣ дошта бошед, пас ба ширкати Шифофармо муроҷиат намоед ва инчунин машварати тиббӣ бигиред. Ҳамчунон барои зиёд кардани риш ва мӯи сар, бо қувват кардани мардонагӣ, доруҳоеро бо намуди капсула ва равғане, ки ба садҳо дард даво доранд, пешниҳод менамоянд. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: ҷамъ 7 926 319 59 61. Боз мегӯям, ақаллан дар як рӯз шумо як бор дастотонро бо собун шӯед, ақаллан як бор. Лекин агар шумо олуфта бошед, шумо чанд қадар имонтон қавитар бошад, дар ҳар як пеш аз таом дастҳотонро бо собун шӯед, бениҳоят нек мешавад, бениҳоят хуб мешавад. Аллакай зарари ту дар як бародари дигарат намерасад. Расули акрам мегӯяд: хайруннаси ман янфаъуннас, беҳтарини шумо касе аст, ки зарараш дар як бародар нарасад. Вақте ман дар паҳлӯи ман ту менишинӣ ва дастҳои ту холӣ аз захму холӣ аз чирку холӣ аз нохунҳои дароз нест, чӣ гуна табиати ман кушода мешавад, ман бо ҳамроҳи ту таом мехӯрам. Ина исломам рухсат намедиҳад ва тибам ки аз ислом гирифта шудааст, тибам иҷозат намедиҳад. Барои ҳамин ҳамаи шумо додарои азиз, ҳар гоҳе ки таом мехӯрен, ҳатмӣ дастҳоятонро бо собун шӯен, баъд таом хӯрен. Дар паҳлӯи бародартон нишаста, иншоаллоҳ ана ҳамон табақ бо баракот табақ мешавад. Ва дар дастмол, дастмоле ки мо шумо дорем, хонаҳое ки маъракаҳо мекунем, чанд қадар хароҷотҳои зиёда ба ӯҳда дорем. Ин қадар хароҷоти зиёд мекунем, дар як дастархон як дастмол мепартоем. Як дастмол дар дастархон давр мегардад, бо ҳамон дастмола гирифта берун бароварда, бо дастҳои мардум ба ҳамон шакида мешавад. Бо як дастмол 100 нафар одам даст мешакад, бо 100 одами дигар баъди таом хӯрдан боз даст мемолад. Ҳамин ҷоиз аст, ҳамин дуруст аст. Ту 500-600 сомониро сарф кардӣ, 20 сомонӣ дигар наёфтӣ, ки як дастмоле харида дар ҳамон дастархон, ақаллан барои 2 нафар якта парто ё барои 3 нафар якта парто. Имрӯз мардум рӯз ба рӯз пеш рафта истодаанд. Имрӯз табиати мардум нозук шуда истодааст. Маҷбур мешем, ки ҳамон дастмолҳое ки дар бармон дорем, баъд ба ҳамон дастҳои худмон шакем. Арақ харида метонӣ, тамоми нағмаву нағомота карда метонӣ, 20-30 мошин аз ҳаминҷа бурдаву оварда, ки ҳар кадоме ҳамра 3 литр бензин агар ту бирезӣ, қариб 200-300 сомониро дар онҳо исроф карда метонӣ, дастмол харида наметонӣ. Омада соате ки мо шумо бо ҳамин маданиятҳо бирасем. Ассалому алайкум, домлаи ширин сухан. Аз шумо як саволро пурсиданиям. Домлаи маҳаллаи мо мегӯяд, ки мазори ҳазрати султонро 3 маротиба зиёрат кунед, گویا که حج شما قبول شده است، مکه و مدینه را زیارت کردید. همون داملا را پرسان کنین، شاید یگان دلیل های داشته باشد. حج حالت دیده مقبول می شود که ما و شما صرف میکنیم و رفته خانه کعبه را زیارت میکنیم، ما و شما حاجی میشیم. ما چند بار در باب زیارت مزارها سخن گفتیم و میگوییم که زیارت مزار من نکردم. زیارت مزار کنین، زیارت قبرستان کنین. و مطلب از زیارت چی است؟ به یاد آوردن مرگ است. مطلب از زیارت این است که کنین، زیارت قبرستان کنین. و مطلب از زیارت چی است؟ به یاد آوردن مرگ است. مطلب از زیارت این است که شما وقتی قبرستان را دیدین، مزارها را که دیدین، این بزرگهایی که خواب هستند دیدین، یادآور شوین که اینها با این قدر منزلت که از دنیا گذشتن، ما کی هستیم؟ ما هم روز از پی اینها می رویم. طریقه های درستی مزار را استفاده برین. من چندین بارها خبر دادم، دیگر حاجت به خبر دادن نیست. لیکن باز میگویم اگر شما یک عالم زنده را زیارت کنین، انشاءالله باز ثواب زیاده میگیرین. اگر بینین که آن مزارهایی که شما زیارت میرین مشقت زیاد دارد، اسراف زیاد دارد، وقت زیاد میگیرد، نزد یک عالم زنده روین و همراه همون عالم در حق همون ایشان دعا کنین، انشاءالله این باز ثواب زیاد میگیرین. سخنهای مرا خوب فهمین و درست قبول کنین. دیروز میگویند گویا که ما گفته باشیم که در نکاح در پشت همون شهر سوزن زدن من کردم، یا با همون طفلی هایی که شه بچه ها می روند در خانه می نشینند من کرده باشم، از جمهوری کدامی را در تشویش آورده باشد. من گفتم و میگویم و خوب کردم گفتم. این نادرست است. جوانای عزیز، هیچگاه نگذارین که در پشت شما سوزن زنند در روز نکاح. این خرافات است، این بدعت است، این از اسلام نیست. در نکاح شما البته خلل میرساند، ممکن نیست. یا با طفلی بالای کرپچه رفتن نشستن، این چی معنی دارد؟ این هم از خرافات است، ممکن نیست. هیچگاه راه نتین. اگر خواهین که گناهگار نشوین، خواهین که همین نکاح شما صاف و مجلا باشد، از این خرافات ها دور باشید. انشاءالله شما آینده دارین، شما با زنگیری ها دارین. بهترین حالت ها را در همون شب نکاح برپا کنین. اونجا یک داملای را بر این که وای همین سخن حقیقت اسلام در بین همون شه و در بین عروس و در بین مادر و پدر او سخن گوید. شما کار کنید جوانها، امروز دادن پولی که در دخترها میدهند را منع کنید. همه اینا اسراف هستند، همه اینا از دولت ما کم کردن است. میگوید یک نفر دیگر که برای چی کسانی که از روسیه میآیند تو من میکنی که اونها خیر نکنند؟ اگر تو ذره انصاف داشته باشی، همون شخصی که از روسیه میآید حال امرا پرس بیچاره را، همش کسلی هستند، همش حالت بد دارند. با از کدام همون بیرحمی رفیقش پول گرفته است با پراتسنت، هل همون بگیم پراتسنت همون را کنده میتواند خلاص، وای پول ندارد بیچاره. وای روسیه از خوشی و خرسندی تماشا نرفته است، وای برای نمی تنگی زندگیش رفته است، وای برای شکم ما و شما را سیر کردن نرفته است، وای فرزندکای زیاد دارد. چرا خدا وای میبخشد، پیغمبر میبخشد، شما بیرحمان نمیبخشید؟ پیغمبر خدا میگوید ابدا بنفسک فتصدق علیک. ای امت من، تو اگر جوانمرد باشی به گپ هر آدم توجه ندی، بلکه پول یافتی اول نفسی خودت سیر کن، خودت سیر کن. فتصدق علیها، بر نفس خودت لباست خوب کن، شکمت سیر کن. فإن فضل شیء فلأهلک، خودت سیر کردی، لباست بود چید، شکمت سیر کرد، بهترین نعمتهای خدا را خوردی، گذر در فرزندهات، زن و فرزند تسیر کن. فإن فضل عن اهلک شیء، اگر ما بالایی که فرزندها سیر کرد، زنت سیر کرد، خودت سیر کردی، این حالت چکار کن؟ این حالت فهکذا و هکذا، بعد برا مردم ده خیر احسان کردن بگیر. این بیچاره خودش گرسنه است، این بیچاره دادری بیزن دارد، خواهری بی شوهر دارد، پدری موی سفید بیمار دارد، مادری بیمار دارد، آنها را تأمین کند یا شکم ما و شما را سیر کند؟ چند سو میارد؟ ما من کردیم، نکنید جوانای عزیز، اینا سیر نمیکنن. آوردیم پول ذخیره کنین برای روزهای خودت تبابت کن. خودش بیچاره همه شیش کسل میآیند، خودت تبابت کن، نفقه پدر مادر دا برسان، دادری بیزن تا زن بده اگر مبلغت برسد. السلام علیکم و رحمت الله و برکاته. اکی حاجی میرزا، خدا علم شما را زیاد و زبان شما را باز هم براتر بگرداند. خیلی که شاعر فرموده است: وقتی آن است ای سخن برنده تر گردی ز تیغ، وقتی آن است ای قلم غورنده تر گردی ز برق. از من یک سوال: صورتگیری یا اینکه شاعری، رسم کشی، صورت گرفتن همان شخص آیا درست است یا نه؟ خیلی که شاعر فرموده است: صورنگار حدیثم ولی در آن صورت، کی جان در آن صورت نتوانم نهاد ننگارم. یعنی صورتگیری، صورتکشی، شاعری. شاعری میگذاریم اول از سوال اول. شاعری این غلط نیست. شاعری اگر با شرطی که در شعرهاش سخنهای بیهوده و سخنهای دروغ وجود نداشته باشد، شاعری با طریق اولا جایز است. حتی رسول اکرم هم شعر خواندگی هستند در جنگ خندق. شعرهای باشد که معنی داشته باشند، شعرهای باشد که شعرهای تعلیمی باشد، شعرهای از آداب خالی نباشد. اگر شعرهای فحش فاحشه باشد، شعرهای دروغ باشد، وی گناهگار می شود. که امروز بسیار از این گونه شعرهایی که با طریق فحش فاحشگی نویسانده می شود برای خنداندن مردم. و صورتگیری ضرورت باشد درست است، بی ضرورتش گناه است. چگونه ای که این شاعری که در آخر این برادر نویسانده است، این حدیث پیغمبر است که هر کسی که اگر صورت میگیرد بی عذر، روز قیامت خداوند بر همین صورتگیر امر میکند که در همین صورتی که گرفتی جان درآر، جان درآر در این. آیا انسان میتواند که جان درآرد در یک بدن یک شخص دیگر؟ نمیتواند. از این خاطر ضرورت باشد، این صورتهایی که ما و شما میگیریم برای شهادت نامه ها، برای پاسپورت ها و برای دیگر یعنی ضرورت زیاد است در صورت گرفتن. اینها باک ندارند. لیکن اگر بیهوده کردیم، از آن خاطر ما و شما گناهگار میشویم که در اسراف را میدهیم. اسراف میشود. اسراف در اسلام حرام است. السلام علیکم داملای شیرین سخن. التماس با همین سوالی من با پررگی جواب گویید. اگر در روزی زاد روزت توی خانه‌دار شوی کنی آیا ممکن است یا نه؟ بعضیا میگویند درست است، بعضیا میگویند نادرست است. البته درست است. یعنی اگر در روز زاد روزم که اگر کدام جوان پسر است، جوان دختر است، اگر توی هم که کند جایز است. فقط توی باشد که خالی از اسراف باشد، خالی از منکرات شرعی باشد. در این حالت چی می شود؟ البته درست می شود. چگونه که در باب اسراف ها ما خیلی صحبت های زیاد با شما کردگی هستیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین والعاقبة للمتقین والصلاة والسلام علی رسول محمد و علی آله و اصحابه اجمعین. اما بعد، سلام بر شما دوستدار امت مصطفی محترم حاج میرزا. از شما خواهش و التماس میکنم که با این سوال من جواب دهید. بگویید که برای چی در دین اسلام 4 مذهب است و برای چی ما محض در مذهب امام اعظم رحمت الله علیه هستیم؟ این 4 مذهب از یکدیگر چی فرق دارند و مذهب شیعه چگونه مذهب است؟ و باز التماس میکنم بگویید که علم لدونی چگونه علم است؟ علم لدونی علمی هست که ما و شما وقتی دعا میکنیم خداوند بر این بنده خود علم لدون نصیب بگردان، این علم خداداد میگویند. در تفسیر در معنای علم لدونی میاد که علمی که به استاد خدا بر تو یکی نصیب میکند، یک علم غیبی را علم لدونی میگویند. و چرا در اسلام 4 مذهب است و چرا ما مردم تاجیکستان در مذهب امام اعظم یعنی ابو حنیفه هستیم؟ سوال کردن. من این جواب یعنی به شما حواله میکنم که اگر من در باب فضیلت های امام اعظم 3 جمعه صحبت داشتم، میتوانی که با همان نوارها با همان کسیته ها مراجعت کنی، انشاءالله میفهمی که چرا 4 مذهب در اسلام پیدا شد، سببش در چیست، از آنها تو برخوردار میشوی. و چرا مردم تاجیکستان در مذهب ابو حنیفه هستند؟ این سوال باید که ما و شما از کیها پرسیم، عدد ندارند. افغانستان مذهب امام اعظم است، چرا آنها مذهب امام اعظم اختیار کردند؟ هندوستان مذهب امام اعظم است، چرا آنها مذهب امام ابو حنیفه را اختیار کردند؟ مصر، سوریه، ترکیه، ترکستان شرقی، عراق، همه این دولت ها دولت های هستند که همه پیرو مذهب ابو حنیفه هستند. آنها را پرسیم برای چی مذهب ابو حنیفه را اختیار کردیم؟ جوابش به همه انسان معلوم است، زیرا وی رئیس مذهب هاست. امام اعظم ابو حنیفه رحمت الله البته به البته در بین امام ها فرق کننده بود، علم زیاد داشتند. چرا امروز در اطراف همان داملاهای ما و شما جمع میشویم که آنها علم دارند؟ ببینید، هست انسانهایی که علم ندارند، کسی از پس اونها نمیرود، کسی با آنها گوش هم نمیکند. از این معلوم میشید است که امام اعظم یعنی خیلی برتری داشت است که امروز اکثر دنیا پیرو مذهب امام اعظم هستند. و باید که امروز مردم تاجیکستان ما از مذهب امام ابو حنیفه بیرون نشود. باید که امروز ضرور است. جوانای عزیز، باز مراجعت میکنم، من جمعه پیشین گفته بودم، باز میگویم، از همین مذهب بیرون نشویم. بهترین مذهب است، بهترین رویش است و امروز به نهایت برای آرامی تاجیکستان به نهایت مساعدت میکند. هیچ فتنه دیگر نمیخیزد. کسی که امروز طرفدار آرامی تاجیکستان است، کسی که امروز طرفدار نمی کشاده بودن مسجد هاست، کشاده بودن مدرسه هاست، باید که از مذهب امام ابو حنیفه بیرون نشود. فریفته این بعض گروه هایی که برآمدن، فریفته اینها نشوید. گذارین اونها کدام راهی که رفتن رفتن گیرند، شما پیروی اونها نشوید. فقط و فقط کوشش کنین از مذهب همین امام اعظم بیرون نشوید. ان شاء الله به نهایت نیکبختی های زیاد برای شما پیدا میکند. چقدر عالم ها، چقدر مفسرها پیرو مذهب امام اعظم هستند. و شیعه چگونه مذهب است؟ این شیعه مذهبم نیست، این یک رویه خیلی غلط و خطایی هست. اگرچند که امروز مبلغای شیعه هم وجود دارد که مردم میخواهند شیعه کنند، خدا از این پناه طلب کردن در کار. در مذهب امام شافعی بودن غلط نیست، در مذهب امام احمد حنبل بودن غلط نیست، در مذهب امام مالک بودن غلط نیست، لیکن شیعه بودن بالکل غلط است. بسیار راهی خطر است. این راه را برای خودتان اختیار نکنید. بسیار راهی وزنین است. ما از زبان اونها چنان سخنهای شنیدگی هستیم که باور کنین اگر من در بین شما اعلان کنم همه شما با اونها لعنت میفرستید. بسیار سخنهای قبیح میگویند، بسیار دشنامهای بینهایت بیجا میدهند. از این خاطر هیچگاه شیعه را به زبانتان نرانید. پناه به سوی خدا از این رویه کنید. داملای عزیز حاجی میرزا، از شما خواهش میکنم که با این سوال من جواب گردانید. مرغ مرجان یعنی این دوک حلال است یا نه؟ حلال است. من یک بار دیگر گفته بودم، یگان دو دیلگی نکنین، این حلال کرده خداوند است. دوم میپرسم که درباره قبیله ایشانها چیزی میگفتید، یعنی ایشانها کیا هستند؟ اینجا در این باب دو سوال آمده است. السلام علیکم داملای شیرین سخن. ما به یک خانه بیرون از شهر خواستگاری رفتیم. یک جوان خواستگاری رفت است برای زن گرفتن. از ما پدر دختر پرسید ایشان یعنی سعیدزاده هستین یا نه؟ ما گفتیم که نه. گفت در ما درست نیست که ما غیر ایشانها را دختر دهیم. من گفتم آخر ما نیز مسلمانیم. او گفت که در کتاب مختصر گفته شده است که درست نیست. داملا آیا این حقیقت دارد یا نه؟ من بر شما اخلاص زیاد دارم و دائم در حقتان دعای خیر میکنم و من چی توصیه میدید؟ خدا حافظ. امروز در تاجیکستان ما خیلی شخصان برجسته به نام ایشانها مشهور هستند، معروف هستند و در همین مردم ما و شما هم ایشانها یک قبیله هست که ما و شما احترامشان میکنیم. یعنی مقصد از این ایشانها و سیدزاده ها اینا کسانی هستند که میگویند ما از اولاد پیغمبر هستیم. یعنی همون شاخه هایی که آمدگی، یعنی امروز همین ایشانها و سیدزاده هایی که هستند اینها از قبیله های پیغمبر منسوب میشوند. یعنی اینها همین است دلیل اونها، همین از فتوای اونها که ما از قبیله های پیغمبر هستیم. از این خاطر مادامی که قبیله پیغمبر که باشد ما اونها را احترام میکنیم، ما اونها را عزت میکنیم، همچون ایشان گفته. لیکن وقتی که این دختردار مراجعت میکند که در مختصر صاحب مختصر گفته باشد که دختر ایشان بغیر ایشان کسی گرفتنش نادرست است، وی غلط میگوید. در مختصر در باب ایشان گپی نمیرود، بلکه در مختصر میرود که و فی الاسلام عجم و فی العجم اسلاما. عباره مختصر میگوید که بعض عرب ها از برای بعضیشان کوف هستند، یعنی برابر هستند. قریشی ها یعنی قبیله پیغمبر با بعض قبیله ها برابر هستند، یعنی میتونن که دختر دهند. لیکن در مردم عجم، در مردم ما غیر عرب ها، اسلام شرط است. اسلام داشتن، مسلمان بودن شرط است، ایشان بودن نه. اون کسی میگوید که ما ایشان هستیم و ما عرب هستیم و شما تاجیک هستین، این به نهایت غلطی کلان میکند و یک جدایی انداختن است. این یک محله گرایی میشود. حضرت محمد اقبال لاهوری میگوید بیا ای بی ادب خود را ادب کن، بیا ای بی ادب خود را ادب کن، مسلمان زاده ترکی نسب کن. بیا ای بی ادب، ای ایشانی بی ادب، بیا ای بی ادب خود را ادب کن، مسلمان زاده ترکی نسب کن. مسلمان زاده هستی، نسب ترک کن. من فلانی هستم، من بچه فلانی هستم، اینها را ترک کن میگوید. برنگ احمر و رگ و خون و پوست عرب نازد اگر ترکی عرب کن. حضرت میگوید اگر با همین رنگ احمر، یعنی عربها را سرخرو میگویند، اگر عربها با قبیله عرب بودنشان، با سرخرو بودنشان، اگر خودشان به شما فضل دادن، ترکشان کنید که اونها برای شما لازم نیستند. در اسلام نسب داشتن این اعتبار نیست. خدا در قرآن میگوید ان اکرمکم عند الله اتقاکم. بین خداوند به همه قبیله ها مراجعت میکند، چی تاجیک باشد، چی ترک باشد، چی تاتار باشد، چی روس باشد، چی امریکایی باشد، کسی نباشد. میگوید از بین همه شما در بین من مکرمترین شما، با عزتترین شما کسی هست که از خدا میترسد. کسی از خدا میترسد وای در نزد پروردگار قدر و درجات خاصه ای دارد. ایشان بودن این مقصد او نیست که درجه او از ما و شما بلند باشد، بلکه در نزد خدا درجه از همه بلند کی داشته است؟ کسی که از خدا میترسد. بروز حضرت سلطان ابرار بفرمود از لب شیرین شکروار، گوش اندازید به سوی فاطمه ای امت الله، بترس از قهر حق گو ذکر آگاه. فاطمه که دختری محبوب ترین دختری رسول اکرم است، پیغمبر به او چی میگوید؟ این ایشانها که چند قدر دورن از پیغمبر، این فاطمه چند تا نزدیک است. میگوید که ای فاطمه بترس از قهر حق و ذکر آگاه، از خدا بترس. مکن تکیه به من زینهار زینهار، که محشر روزی سخت و کار دشوار. تو به من هیچگاه تکیه نکن که من دختر پیغمبر هستم، زیرا که محشر، زیرا که قیامت چه میدان دهشتناکی هست که قرب حق به موقوف عمل هاست، وگرنه در ره طاعت خلل هاست. عمل تا زیاد کن ای فاطمه. من ازی که پیامبر زاده ام من، میان بندگان آزاده ام من. نناز میگوید که من دختری پیغمبر هستم، در بین تمام مردم فرق کننده هستم. نناز میگوید. به فردا از عمل پرسند بسیار، زیزاد و نسل کی پرسند هشدار. ای فاطمه از نسلت نمیپرسند، از اولادت نمیپرسند، از عملت میپرسند. چه عمل داشتی؟ کلکم بنو آدم و آدم خلق من تراب. پیغمبر میگوید همه شما ای مردم فرزند حضرت آدم هستین و آدم خدا از خاک آفرید. یک حدیث من برای شما میخوانم، این بی نهایت علاقه جدا کننده است که کی در نزد پروردگار قدر دارد. پیغمبر خدا میگوید یا ایها الناس. این حدیث پیغمبر در بالای اشتر در شهر مدینه خواندن، خطاب کردند، خطبه خواندن. ای مردم، چی گفتند در مردم؟ ان ربکم واحد، خدای شما یکه هست. و ان آباکم واحد، پدرهای شما هم یک پدر است. الا لا فضل لعربین علی عجمین ولا لعجمین علی عربین ولا لأسود علی احمر ولا لأحمر علی اسود الا بالتقوا. پیغمبر گفتند نیست فضل بین عرب و بین غیر عرب، نیست فضل، نیست فضل بین غیر عرب و با عرب، نیست فرق بین سیاه پوست و سرخ پوست. پیغمبر میگوید ولا لاحمر لاسود ولاسود لاحمر، سیاه پوست و سرخ پوست گفتگی در اسلام نیست گفت پیغمبر. الا بالتقوا، مگر که در نزد خدای خود شما با عزت میشوید وقتی که از خدا بترسید. چی سرخ رو باشید، چی سیاه رو باشید، چی ایشان باشید، چی غیر ایشان باشید، فقط با خدا ترسیدن فرق میکنید. رسول اکرم در آخر چی گفتن؟ الا هل بلغتو؟ گو همه شنیدید، شنیدید که فقط فرق کننده در نزد خدا به ترس خدا می شود. قالو نعم، بله گفتن پیغمبر خدا همه من شنیدیم. قال فلیبلغ شاهد الغایب. پیغمبر گفتن مادامی که شنیده باشین کسانی که در این مجلس نبودند به اونها هم رسانید. یعنی باید که بین ایشانها و بین غیر ایشانها باید که تکبری وجود نداشته باشد، جدا کردن وجود نداشته باشد. وی گفته است که ما دختر میگیریم لکن دختر نمیدهیم. این فضل بین. Духтари моро мегирифтааст, лекин духтар моро намедодааст. Оё ин ҷудо кардан нест? Аслат аз қатраманӣ лоиқи ту нест манӣ. Хабар медиҳад аслат аз қатраманӣ лоиқи ту нест манӣ. Аз роҳи бавл шуди кибру маниҳо чӣ кунӣ? Э инсон, касе набошӣ, ту аз роҳи бавл шудӣ, мегӯяд. Имрӯз ин ҷудо кардана чӣ корш мекунӣ ту? Ин кибру маниҳо чӣ кунӣ? Ин кибру ин манманиҳои ту чӣ дар кор аст? Бояд ки мо шумо ҷудо накунем. Дар мулки мо шумо фақат ислом доштан шарт аст. Эшон аст, ғайри эшон аст, ҳама дар назди Худо баробар аст, магар ки боиззаттарини мо фақат касе ки аз Худо метарсад. Ана ҳамун боиззаттарини инсон дар назди Худо ба ҳисоб меравад. Ин ҷавоне ки агар ҳамчунон агар хонае рафта бошад ки ин хел гуфта бошад, ҳам хонаро таркш кун, рав духтари дигар каса бигир. Ассалому алайкум эй дӯсти Худо Ҳоҷи Мирзо. Ман як ҷавони ошиқи мадрасаи муҳаммадӣ шумо ки аз шаҳри Душанбе. Аз шумо хоҳиш мекунам бо ин саволи ман ҷавоб гӯед. Ман як аппаи бенамоз дорам. Рӯзе ҷанҷол хӯрдам бо ин аппаам. Баъд ман ба кор рафтам. Аз кор гашта ба хона омадам ки модарам бо ман ягон гап нопурсида ҷангу ҷанҷол бардошт ва ба сӯи ман гашта гуфт ки оқат кардам, баромада рав аз хонаи ман. Баъд ба ҳамин сухани сахти модарам ман худамро хостам ки ба қатл расонам. Дар ҳолати бо қатл расондан ислом ва суханони сахттаъсири шумо нагузошт ки ман худамро ба қатл расонам. Оё ман чӣ кор кунам? Оё ман бо ҳамин сухани сахти модарам оқ кардаву дӯзахӣ шудам? Ман чӣ кор кунам? Ба хона баргардам ё на? Илтимос ҷавоб диҳед. Ман ҷавони намозхони панҷвақта ҳастам ва бо рӯза. Худо мададгоратон бошад. Албатта ман аввал мегӯям ки бо касоне ки бенамоз ҳастанд шумо бояд ки як муомилае кунед ки онҳоро ба сӯи намоз ҷалб карда тавонед. Онҳо қатъи дуруштона шумо суҳбат накунед. Тарзи таблиғ, тарзи даъват ин нест ки мо бенамоз аз маъракаи худ берун кунем ё бенамоз тамоман инсон нашуморем. Ин гуна бояд муомила накунем. Бенамоз аст, бояд яъне бояд тавсия додан дар кор, бояд насиҳат кардан дар кор, роҳҳои хуба ба ӯ нишон додан дар кор. Пеши як олим баринуш то ки дили вая мулоим кунад. Бо ин гапҳои сухани сахту қабеҳ оқибати кор албатта бо ин анҷом меёбад. Лекин бисёр ғалат аст ки модар ва падар дар андак кор фарзандҳоро оқ мекунанд. Бисёр ғалати калон аст. Дар ислом оқ вуҷуд надорад. Оқ накунед, зеро ки бин сабаби як оқ шудани ӯ агар баъзе ҳамин мавъизаҳои мо ва шумо намешуд, ин ҷавон тайёр будааст ки худша ба қатл расонад. Барои чӣ? Барои ки модарам ки оқам кард, тамом ман дигар рӯи ҷанната намебинам. Ин гуна эътиқоди пуртаъсире дар вуҷуди ин ҷавон вуҷуд доштааст. Барои ҳамин бояд ин модар ҳар ду фарзандҳоро мешинонд, ба инҳо насиҳат мекард, бо ин духтари бенамозаш таъкид мекард ки духтарам хай бо намоз шав, аз гапи додарат малол нашав. Ва додаршам насиҳат мекард ки бо тарафи аппаи худ ин гуна муомила накун. Гуфта ина бояд ки истифода мебурд, на ин ки дар ҳол ба андак кор. Бисёр аз дар инҷа хато меояд ки мара падарам оқ кард, модарам оқ кард. Сабабша мебинӣ як сабаби ночизе ҳаст. Ин ҷавон албатта оқ нашудааст. Ин ҷавон агарчи ҳукми Худоро бар аппаи худ расонидааст ва шояд ин модар саростимагӣ кардааст, шояд дар модар сухани нодуруст расонида бошанд ва ин модар то ҳадде омадааст ки ин фарзанд оқ кардааст. Ин фарзанд метавонад ки боз назди модар шавад, хона равад, вай оқ шуда нест. Аз модари худ узрхоҳӣ кун, модар туро бахшад, дар ҳаққи дуои нек кунад. Иншоаллоҳ вай онҳо як кони раҳм ҳастанд ва инҳо доим дилсӯз ҳастанд. ва охиру даъвона ан алҳамдулиллаҳи раббил оламин. Худои меҳрубон, ҷамеи он бандагоне ки ба мо савол ирсол карданд ва имрӯз